ديانا نينغو بكبا حاساكا جعيلة اي فيرما دقابك لسكو فيرين ايو ساسا معنا لسوود ودا ريرتيك توغا عريري او ساسا دوبا يا كامرد وي قبان ايسا كامرد مكي قبطنا اموامرو فكر سينيا هاي اموامر بيسكان اسكو ايكالي شكي ايقليين بين مفعنا شكي ادون كان هادية جوكتو دلالك يورو حوالا دا ترنس فير جالكسي وحاي فريكا ديكتايدا ماان لعاقها لودرو بريمير وولد iyadoo ku gaarsiinay sadex daqiiqo gudahood salaamu alaykum asxaabteeda soo noqosho wanaagsan maalin habeen duur casr markab ciisho toobayta wanaagsan maanta waxaan dul istaageyna kingi ayda iyo wuliba queen coco aba hatta magacyada ana habeenay ka war magacyada hatta ana habeen oo iga maxaa ka dhaxay tiktok galeen gala alaabtan amra iga soo warbixayso hadii aan ruuxo telefoon jalan ku wajalan ka ku soo dhaw gacan furan kommentiga maanta waxaan noogu soo qortaa ayda aan koko iyo loof macnaha ayda aan koko loof macnaha waxaan rabaa markay soo galaan kommentiga akhriyaan inay xogaha xishood xishood inay dareemaan loof guduudan kinga ayda iyo queen koko loof kale kommentiga saas naga wada dhiga noo sharaxa kommentiga noo qurxiya waayahay laytana barnaamijka noo saaro waakiin maamina waayahay horta waa salaamayaa reer 2027 كابيتانو اسحاجيو ارميهي دمان عمير دمان ليرتو سلام عليا وايدا وحا مودا تيك توك ان عريري او اي كجيران وحا جرى ان دليرت ريكوردينادو دوبتا اي دليرت تيك توك واخ سو دغاي واخ ايديت غريا ان اي عايدا يوليبا كوكو امودين اس اسو ريحيان لسكو سو دوينيو muqaalada diyaarinayo jacayl jacayl jawi kale macnaha la shidaayo bal muqaalada romantic ah amoratic ah ee laga diyaariyay ee sometimes xataa adiga marka fiirisid isleedani oo meesha aan ami wax jiraan isleedahay bal isla fiirino haye waay ماي فيرماس وكشكي فيرماس وكشكي انا واحد وفازناي يونيفرست اوف دراماتيك اوف دراماتيك اوف ذا لوف وحي ويدي انا فيرمادي قورت دك دكتاس وكشكي لو ايدا حي واحد مسيت او ماي جو شغورينا او اس دكتا وحو لو شغو شيغي My iska dhaaf warkan waa cad yaan ku dhahay macna dalyarta wax duuba ma markii ugu horeysay oo laba qof oo dalinyara ay saas oo kale iskula raadiyaan ama iskula jeclaadaan macnaha dadkan ayaga isla jeclaaya dadkan waxay rabaan inay arkaan maalin maalmaha ka mid dadkan oo kabal ah ama dadkan nool ka dhexeysa waa si ayaga isla jeclaaday laasmasti ma aha dad walaalo ah meel wax ku wada duubo muqaalo wada diyaariyo waaye tii kaamirada markii ay socotana qofka mar microphone uu u dhaweynaysaa mar adoo baxsan ama mar adoo fikirsan ama mar qofkii adoo fiirinayo kaamirada isku video waa soo gelaysaa marka hadii wixii xogaa la isku soo aadiyo la isku soo jarjaro dareen gooni bay yeelanaysaa waxa isleeyahay meeshaan macnaha waaya haye ayko magacaas ayaga danba hadduu ka safiri heesta iga gadan heesta iga gadan heesin bi waxaa la soo saara qalbada ku xoonays oo jaate aluulee maana muqaalka aadka la iskula dhex mariyay calaamad su'aalka weyn keenay wuxuu ahaa dabcan waa muqaalkan koko of ma vlog bi dubaysaa barnaamij bi dubaysaa ma garanayo laakiin seereer tiktok waxay soo qabteen in markaas iswaaga ama labiska in labadoodu ka sinaayeen muqaalkan trended buu wuxuu ka noqday dhankaas TikTok-ga maadaama xagga labiska ay siiro shabaahayeen ayda naftirkeeda qofkan waxa laga yaabaa dharkan maalinkaas inuu ka helo soo xirtay sidoo kale meesha waxaa laga yaabaa wiilka inuu labada shay intuu ka helo soo xirtay wixii isku soo baxay alaabtii la soo saaray kikitum iho alo soo saartay لا لله وإلا إليه راجعون ويا يا نانينغو
كل رير تيك توك وحواد مع سنتين وحواد مع سنتين غير الله كدقي وحواد مع سنتين مي انا دي يا ايكو انكو رير سنا ايكو ايكو اذن دبو ودو هاشتاج ايكو استعمالها محوها إلان ومجا عفقر الشو مجا عفقر الشو مجا عفقر الشو لك بوي لك قال على الله وذين عيدكو أنا أسدين يعني أسدس وجاني جمرك أسدس بحياة مجا عيد الإسرائيين هاي تيممك عيدكو عيدة دادي وعنين عيكو إيكاليين معنا وغصو قابيين فاملي عيكو إنبايا واواري ياركاس مقا دفاملي عيكو إنبايا واي أنا سؤال شيء ذا حاوة تيم 27 يا كودو إيه كنو أسكودو من هاي ما هلقف هلقف جزء كودو هلقف زائد و عادي لا يخبقى بوركا دوني دا نعيماي نفطر وطاحي نعيماي لدي قلتي نعيماي يمد وحيت هاي هرت ريتيك توك دي إن لقسي وبالقسي والك راد يرو كلا دي شيء كيرو لسلوقي هاي لو عمره وحواي حواي عفير مدل إسكوبت بديو وحوا وحواي ولا جوا لك ربو قال دي لسوق ردايا وورا قدام بين حريرية شين قب ب ب ب ولا كوا لك راب لقسي قابك وحج عشيهين إن على ليرتها سلج عراتين إن ليرتها سي متقعنا إذا كقدمين وجوجو ذي أيقو تقدر هنا عركتان إن وو نفسنتها وحفي عن واي بيدوي هذا نمو خالد عن أسمين إنسان إنك جبرو إني رالك تاين لسويدية واي سوبتها وحلاقيها بجبرو إن إنسان مو خالد إنه عاسوك لا إن لقفها فيه وتسوق بقولكون أي دعوة إن إنسان رالك عين شو ذوق الويلك حلاقيها وأسيح حتى جبرو ولا شيء سميلك وشقيان وشقيان كده حيسو إن مو خالد إنه عاسوك لا إنت كفا في سان حوجا أسيح حتى يدويسو إني يصير نورمال أو أركعين أو دعك أرتاع وسوشيال ميديا إنترتينمنت أي تاي أو سين دبسنينين بعد دوي لا كيس ريت تيك توك معلم والب وحواي جمعة مع تم تأكل من لا يدين وان أنا روتيني شيء وح بغرد ستايل كي هاي كلا أساء شجود ودي مقالة هندي كي جيتو أو زهر سين شو يا عين تم معلم والبدين كوحواي جمعة وملاي تم تأكل من لا يدين وان لكن سورك جراب عكارو إمانة هدي وحوايد كان اسلج جعلاتين يا هدي در الاله حق اسلج جعلاتي يا هدي انك نكون دادون دونتو يا هدي وحسكو هاي شو توسي دونان با وقتي انا شي دون لكن سي اني سامينت ان مقاله اسو سميني سين مربا ميل ايغ سو هربحاين او دبن مقاله ان ترندت كدغتين او ارينتان سومااليد ان اني غارتا غارسيسين وين اني هيا قودبكاس واي هي نتيجه لكن سي وقتي انا شي دون برامجكي كينغ عايدا يكون كوكو ساداشو دي معناها اسكو سادة لنا إيرير تيك توك انت سنكتوك بقوينيها برامش قرعي وقرح بنا ما يقدر انكم انت قرح بنا لايك لبس وسبسكرايب